ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى خەۋەرلەر ۋە بۈگۈنكى لېكسىيەلىرىمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 7-ئاينىڭ 22-كۈنى. ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. بۇنىڭغا ئىككى خەۋەر قوشۇلدى. يېڭى خەۋەر دەيمىز-دە، كۈندىكى ۋەزىيىتىمىزنىڭ سەۋىيەسىدىن ئېيتساق، ھازىر بىر گەپ چىقىپتۇ. خىتاي تىلىدىكى زاڭنەن، تىبەتنىڭ جەنۇبى، جەنۇبىي تىبەت دېگەن گەپ. بۇ ھىندىستان تىلىدا ئارۇناچال شتاتى دەپ ئاتىلىدىكەن. شۇ ئارىلىقتا پارتلاش بولدى چېگرادا دەيدۇ. ئەمدى بۇنىڭدا ئۆلۈم يېتىم بولدىمۇ، نېمە پارتلاش ئىكەنلىكى توغرىسىدا خەۋەر يوق. ئەمدى ئاڭلاشقا ماڭا مۇمكىنلىك يوق ھازىر، ۋەتەنداش. قىسقا خەۋەرلەرنىڭ ماۋزۇسى، ئەمدى بۇ يېڭى خەۋەر. ئىككىنچىسى، ھازىر فىلىپپىن ھۆكۈمەت مەملىكەت بويىچە سەپەرۋەرلىك، ئەمدى ئىدېئولوگىيەلىك سەپەرۋەرلىكمۇ ۋە ياكى يەنە قانداق مەقسەتتە، ئۇنى ئۇققىلى بولمايدۇ. بىراق، بۇ قېتىم فىلىپپىندا ئۆتكۈزۈلگەن شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى، 11 دۆلەت تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو تۈنۈگۈن سىلەرگە يەتكۈزگەندەك، بىز بۇ قېتىم ئىجابىي بولۇش ياكى تەشەببۇسكارلىق بىلەن جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشىمىز، ئېچىۋېتىلگەن رەۋىشتە كۆرۈشىمىز دەپتۇ. دېگەن ئىدى، دېگەننى سىلەرگە يەتكۈزدۇق، ۋەتەنداش. ھازىر ئاڭلايمىز، خەۋەر يېتىپ كەلدى، ئۇزۇن بىر پارچە خەۋەر، 90 مىنۇت. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو 90 مىنۇت سۆزلىشىپتۇ. ھازىرلا كەلدى يازما خەۋەر. بۇنى ئەمدى ئەتىگەنلىككە، ئاللا خالىسا. ئۇزۇن ئىكەن بەك. ئاساسلىقى بىر ماۋزۇ نېمە دەپتۇ دېسىڭىز، تەيۋەن مەسىلىسى بويىچە ھەر كىم ئۆزىنىڭ سۆزىنى سۆزلىدى. يەنى بۇ دېگەنلىك، ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەن مەسىلىسىدە قانداق مەيداندا، قانداق سىياسەتتە بولسا، دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو شۇنداق. ياكى ۋاڭ يىغا يول قويىدىغان ئىش ۋە ۋاڭ يى سېنىڭ گېپىڭ راست دەيدىغان ئىش يوق. مۇشۇنداق 90 مىنۇت سۆزلەشتى دېيىلدى، يازما خەۋەر كەلدى. ئېنىڭ ئۈلگۈرەلمىدۇق، ھازىر يېتىپ كەلدى، ۋەتەنداشلار. ئاساسلىقىمىز مۇشۇ خەۋەرلەر ئاساسىدا سىلەرگە بۈگۈن ئەۋۋەل قىسقا خەۋەرلەرنى يەتكۈزەيلى، ئاندىن كېيىن يازما خەۋەرمۇ بار، ئۇنى يەتكۈزەيلى. ئېنىڭدىن كېيىن ئاندىن تەھلىل قىلىمىز ياكى كېتىۋېتىپ سەپەر ئۈستىدە تەھلىل قىلىمىز دېگەندە تەھلىل قىلايلى، ۋەتەنداش. يازما خەۋىرىمىز مۇنداق. فىلىپپىن، جۇڭگو، جەنۇبىي جۇڭگو دېڭىزىدا تالاش-تارتىش يۈز بەرگەندىن كېيىن، ئۆزئارا باش ئەلچىلەرنى چاقىرتىپ، نارازىلىق بىلدۈرۈشتى. ئامېرىكا، ئاۋسترالىيە جۇڭگونىڭ خەتەرلىك ھەرىكىتىنى ئەيىبلىدى ماۋزۇلۇق خەۋەر. 7-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. فىلىپپىن بىلەن جۇڭگو جەنۇبىي جۇڭگو دېڭىزىدا خادا تاشلار ئىگىلىك ھوقۇقى بويىچە تالاش-تارتىش، توقۇنۇش يۈز بەرگەندىن كېيىن، ئامېرىكا ۋە ئاۋسترالىيە ئوخشاشلا بىر ۋاقىتتا جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزدىكى ھەرىكەتلىرىنى ئەيىبلىدى. نۆۋەتتە فىلىپپىن مۇنداق كۆرسەتتى. جۇڭگو دېڭىز ساقچىلىرى 7-ئاينىڭ 20-كۈنى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا تالاش-تارتىش بولۇۋاتقان جەنۇبىي دېڭىزدىكى خادا تاشلارغا يېقىن بىر يەردە كالتەك ئىشلىتىپ، بىر نەچچە فىلىپپىن ئەسكىرىنى يارىلاندۇردى. ۋاشىنگتون. بۇ خادا تاشلار ئەتراپىدا جۇڭگونىڭ فىلىپپىن ئەسكەرلىرىگە خەتەرلىك ھەرىكەت ياكى تاجاۋۇزچىلىق ھەرىكىتى قوللانغانلىقىنى توختىتىشنى چاقىرىق قىلدى. ۋاشىنگتون شۇنداق چاقىرىق قىلدى، قول ئىشلەتمەيسەن، زورىۋاللىق ئىشلەتمەيسەن، ئاي، دېدى. چاقىرىق قىلدى، بېيجىڭ تەرەپكە توختات بۇ ھەرىكەتنى. ئاۋسترالىيە بولسا مۇنداق كۆرسەتتى، جۇڭگونىڭ جەنۇبىي جۇڭگو دېڭىزىدا مۇقىملىقنى بۇزۇپ، خەتەرلىك ھەرىكەت قىلغىنىدىن ئەنسىرەيمىز، دېدى. ئوخشاشلا بىر ۋاقىتتا فىلىپپىن ۋە جۇڭگو ئۆزئارا شۇ دۆلەتلەردە تۇرۇشلۇق باش ئەلچىلەرنى چاقىرتىپ، ئۆزئارا بىر-بىرىگە نارازىلىق بىلدۈرۈشتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى بايانات ئېلان قىلىپ، جۇڭگونىڭ خەتەرلىك ۋە تاجاۋۇزچىلىق ھەرىكىتىنى توختىتىشنى چاقىرىق قىلدى. پىرېزىدېنت دونالد ترامپ، ئەمدى ئىككىنچى خەۋەر، ۋەتەنداش. ئىران سۆھبەتلىشىشنى جىددىي ئۈمىد قىلدى، دەپ كۆرسەتتى ۋە ئىران ئەمەلدارلىرى ئوخشاش بىر ۋاقىتتا ياراشتۇرغۇچى پاكىستان تەرەپ بىلەن كۆرۈشتى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 22-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 7-ئاينىڭ 21-كۈنى مۇنداق كۆرسەتتى: ئىران كۆرۈشۈشنى جىددىي ئۈمىد قىلىۋاتىدۇ. لېكىن ئىران ئەھمىيەتلىك ئۇچرىشىشقا تەييارلىق قىلمايدىكەن، ئامېرىكا تەرەپ بۇنداق سۆزلەرگە قىزىقمايدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ يۇقىرىقى پىكىر بايانىنى بىلدۈرگەن پەيتتە ئىران ئىچكى ئىشلار مىنىستىرى ئىسكەندەر مەمەنى پاكىستاننىڭ ۋەزىرى شاۋاز شېرىپ بىلەن ۋە باشقا ئەمەلدارلىرى كۆرۈشتى. 2-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ئىسرائىلىيە ئىرانغا ئۇرۇش ئاچقاندىن بېرى پاكىستان ئىزچىل ھالدا ئامېرىكا ئىران ئوتتۇرىسىدا ئۇرۇش توختىتىشقا ئارىلىشىپ كەلدى. پاكىستان ۋەزىرى شېرىپنىڭ ئىشخانىسى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى مۇنداق كۆرسەتتى: بىز دېڭىز قولتۇقى رايونى ۋەزىيىتىنىڭ ئۆرلەپ كېتىشىگە كۆڭۈل بۆلدۇق. ھەر قايسى تەرەپلەرنىڭ ئۆزىنى تۇتۇپ ئېلىشىغا ھەيدەكچىلىك قىلىپ، بۇ رايوننىڭ مۇقىملىقىنى بۇزىدىغان ھەرىكەتلەرنى قىلىشتىن ساقلىنىشنى تەشەببۇس قىلىمىز. پاكىستان ۋەزىرى شاۋاز شېرىپ يەنە مۇنداق كۆرسەتتى: ياراشتۇرۇش ئۈچۈن سۆھبەتنى ئىلگىرى سۈرۈشكە داۋاملىق تىرىشچانلىق كۆرسىتىمىز. يېقىندىن بېرى كۆرۈۋاتىسىلەر، ۋەتەنداشلار، پاكىستاننىڭ مەيدانىدا ئۆزگىرىش، يەنى غەربلىشىش، بولۇپمۇ ئامېرىكىغا بولغان پوزىتسىيىسى ناھايىتى ئاكتىپ. بۇنى سىز بىلەن بىز ئالقىشلايمىز، ۋەتەنداشلار. پاكىستان ئۇزۇندىن بېرى جۇڭگونىڭ يېقىن قوشنىسى ۋە شۇنداقلا جۇڭگوغا تايىنىپ كەلگەن دۆلەت ئىدى. مەسىلەن، بۇ تايىنىش 1962-يىلى ھىندىستان جۇڭگو سوقۇشىدا، چېگرا سوقۇشىدا يۈز بەرگەندىن كېيىن، شۇ ۋاقىتتىن باشلانغان، ھازىرغىچە شۇنداق كەلدى. يېقىندىن بېرى تۇيۇقسىز پاكىستاننىڭ مەيدانىدا ئۆزگىرىش بولدى ئەمدى. يەنى غەرب تەرەپكە ئېغىش ياكى غەرب تەرەپنى كۆزلەش ياكى غەرب تەرەپ بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلاش، مۇشۇ نۇقتىدا ئىران بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدىكى كېلىشىم، سۆھبەت ۋە ئۇرۇش توختىتىش توغرىسىدىكى سۆھبەتلەرگە ئىسلامئابادتا بىر قېتىم مەيدان ئېچىلدى. ئارىلىقتا قاتاردا ئېچىلدى بۇ سۆھبەت. ئۇنىڭدىن كېيىن جەنۋەدە بىر ئېچىلدى. ئەمدىلىكتە ھازىر ئىران، 11 كۈن بولدى، بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى ئىراننى بومباردىمان قىلغىلى ئۇرۇش. 11 كۈندىن بېرى تۇنجى قېتىم ئىران ئۆزى تەشەببۇسكارلىق بىلەن ئوتتۇرىغا چىقىپ، توختىتايلى، 10 كۈن ئۇرۇش توختىتايلى ۋاقىتلىق دەپتى، ئامېرىكا رەت قىلدى، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى. ئەمدىلىكتە رەسمىي سۆھبەتكە ئولتۇرۇشنى يەنە ئىران تەلەپ قىلدى، ئۈمىد قىلدى. مۇشۇنداق ۋاقىتتا پىرېزىدېنت دونالد ترامپ شەرت قويدىكى، سەمىمىي بول. ئېيتقان سۆزۈڭگە سەمىمىي بول، بىز ئۇنى ئويلىشىمىز. ئەگەر سەمىمىي بولمايدىكەنسەن، بىز يەنە ئوخشاشلا داۋاملىق ساڭا زەربە بېرىمىز دېگەن سۈپەتتە شۇنداق گەپ قىلدى. بۈگۈن ئەمدى پاكىستانمۇ ئىران بىلەن سۆزلىشىپ، ئامېرىكا ۋەكىللىرى بىلەنمۇ سۆزلىشىپ، بۇ ئۇرۇشنى ياراشتۇرۇش توغرىسىدا ئاكتىپ پائالىيەتتە. ئاكتىپ پائالىيەتتە. ئەمدى پاكىستان. ئەمدى بىز قىسقا خەۋەرلەرنى يەتكۈزەيلى ۋەتەنداشلارغا. قىسقا خەۋەرلەردە گاز قەھەتچىلىكى ئەمدىلا باشلاندى. رۇسىيەنىڭ ھەقىقىي كىرىزىسى يېتىپ كەلدى. ھەربىي قورال-ياراغلار بۇرجىكى 7-ئاينىڭ 21-كۈنى يوتاق. ئومۇميۈزلۈك بايان خاراكتېرلىك بۈگۈنكى بىر خەۋەردە رۇسىيەنىڭ ئىچكى ئەھۋالى توغرىسىدا مۇنداق ئىككى، ئۈچ نۇقتا توختىلىپتۇ. بىرىنچىسى ئىقتىساد، ئىككىنچىسى ئۇرۇش مەيدانى، ئۈچىنچىسى ئۇكرائىنانىڭ غەلىبىسى. بىرىنچىسى ئىقتىساد، ئەمدى سىلەرگە بەلگىلىك، ئۇرۇش بولغاندىن كېيىن ئىقتىساد شۇنداق بولىدۇ، ۋەتەنداش. رۇسىيەدە مال باھاسى، پۇل پاخاللىقى، شۇنىڭدىن كېيىن ئاھالىنىڭ تۇرمۇشىنىڭ قىيىنلىشىپ كەتكەنلىكى، ئۇرۇش دەۋرى، ئەلۋەتتە، تەبىئىي ھالدا شۇنداق بولىدۇ. بۇ نەتىجە كېيىنكى ۋاقىتتا رۇسىيەدە ۋلادىمىر پۇتىن ھاكىمىيىتىگە بولغان نارازىلىقنى كەلتۈرۈپ چىقاردى. ئىككىنچىدىن، يەنە ئۇرۇش مەيدانى ۋە قالتىس چىرايلىق تەسۋىرلىنىپتۇ. نېمە دەپتۇ دېسىڭىز، سەن 2022-يىلى 3 كۈن ئىچىدە ئۇرۇشنى ئاياغلاشتۇرىمەن دەپ ۋەدە بەرگەن ئىدىڭ. بۈگۈن سەن شۇ ۋاقتىدا ئەسكىرىي قىسىملار بىلەن ئۇكرائىناغا تاجاۋۇز قىلدىڭ. ئۇكرائىنا، رۇسىيە ئۇرۇش ئالدىنقى سېپى ئۇكرائىنانىڭ شەرقىي تەرىپى تۆت ئوبلاستتا ئېلىپ بېرىلدى. ھازىرغىچە شۇنىڭغا مەركەزلىك ھالدا ئۇرۇش مەيدانى شۇ يەر ئىدى، ئالدىنقى سەپ شۇ يەر ئىدى. ئۆزگىرىش شۇ بولدىكى، بۈگۈن ئۇرۇش مەيدانى موسكۋاغا يېقىنلاپ كەلدى. 2022-يىلدا ھازىرغىچە 4 يىل دەيدى. بۈگۈن ئۇرۇش مەيدانى ئۇكرائىنادىن ۋە ئۇكرائىنانىڭ شەرقىي قىسمىدىن بۈگۈن ئۇرۇش مەيدانى موسكۋاغا يېقىنلاپ كەلدى. ئۈچىنچى، بۇ ئادەمسىز ئايروپىلان تېخنىكىسىنى ياخشى ئىگىلىگەن، پۇختا ئىگىلىگەن ئۇكرائىنلار ھازىر مۇشۇ مەسىلە بويىچە ئۇرۇش مەيدان ۋەزىيىتىنى ئۆزگەرتىۋەتتى. ئەمدى رۇسىيەنىڭ بۇ تېخنىكىلىق ئۇرۇشقا ياكى مۇشۇ سۈپەتلىك ئۇرۇشقا تاقابىل تۇرۇشى مۇمكىنلىكى ئەمدى تۈگىدى. دېمەك، گەپنىڭ خۇلاسىسى، ئۇكرائىنا غەلىبىگە يۈزلەندى، رۇسىيە مەغلۇبىيەتكە يۈزلەندى. يەنە بىر خەۋەر، ئىران ئۇرۇش توختىتىشنى تەلەپ قىلدى. پىرېزىدېنت دونالد ترامپ بۇ تەلەپنى رەت قىلدى. جۇڭگو، رۇسىيە، ياپونىيە يېقىن دېڭىزدا تۇيۇقسىز ئوت ئاچتى. مۇشۇنى چۈشىنەلمىدىم، ۋەتەندىشىم. ماۋزۇ قىلىپ قويۇپتۇ شۇنداق. جۇڭگو، رۇسىيە دەيدۇ. جۇڭگو، رۇسىيە، ياپونىيە يېقىن دېڭىزدا تۇيۇقسىز ئوت ئاچتى. ئۈمىد ساداسى، 7-ئاينىڭ 21-كۈنى. موسكۋا، تارىختىن بېرىكى مىسلى كۆرۈلمىگەن ھاۋا ھۇجۇمىغا ئۇچرىدى. قورال-ياراغ بۇرجىكى تور بېتى، 7-ئاينىڭ 21-كۈنى يوتاق. يەنە بىر خەۋەر، موسكۋا قالايمىقانلىشىپ كەتتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن كونتروللۇقنى يوقاتتى. قورال-ياراغلار بۇرجىكى، 7-ئاينىڭ 21-كۈنى يوتاق. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ پوزىتسىيىسى ئۆزگەردى. يەنە بىر خەۋەر. ئۇكرائىنا ئارمىيەسى رۇسىيەنىڭ ئېنېرگىيە لىنىيەسىنى بۆسۈپ ئۆتتى. رۇسىيەنىڭ سۆھبەت كۆزنىكى ئېچىلىشقا يېقىنلاپ قالدى. خاڭۋېي زامانى تور بېتى، 7-ئاينىڭ 22-كۈنى يوتاق. فىلىپپىن، يەنە بىر خەۋەر، بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىخانا ھەربىي ئەمەلدارلىرىنى چاقىرىپ كەتتى، قايتۇرۇپ كەتتى. يېڭى زېلاندىيە خىتاي تېلېقانالى تور بېتى، 7-ئاينىڭ 22-كۈنى يوتاق. شى جىنپىڭ ۋاشىنگتوننى زىيارەت قىلىشقا ئالدىراۋاتىدۇ. لېكىن شى جىنپىڭ ئىگە بولالامدۇ؟ ئالدىراشقا ئىگە بولالامدۇ؟ ۋاشىنگتوننى زىيارەت قىلىشقا ئىگە بولالامدۇ بۇ ئىش؟ شى جىنپىڭنىڭ ئۆزىنىڭ ھوقۇقى دائىرىسىدىكى ئىشمۇ؟ يەنى بۇ يەردە گۇمان قىلىۋاتقىنى، باشقىلار توسقۇنلۇق قىلمامدۇ جۇڭگودا؟ يەنى پېشقەدەملەر بۇلار دېگەنلەر. ئالدىراۋاتىدۇ، بۇنىڭ ئۆزى ئىگە بولالامدۇ، ئۆزى ئۆزى خوجا بولالامدۇ دېگەن. پىرېزىدېنت دونالد ترامپ پۈتۈن مەملىكەتكە نۇتۇق سۆزلەپ، تىغ ئۇچىنى جۇڭگوغا قاراتقاندا، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى يەنە غەيرىي دولقۇن كۆتۈرۈلدى. سەرخىللار تور بېتى، 7-ئاينىڭ 22-كۈنى. يەنە بىر خەۋەر. يەنە بىر خەۋەر، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى فىلىپپىن جۇڭگو توقۇنۇشىدا فىلىپپىننىڭ ئارقىسىدىكى قارا قول ئامېرىكا دەپ ئىسمىنى ئاتىدى. ئاخبارات يەشمىسى تور بېتى، 7-ئاينىڭ 22-كۈنى. بۇ بەك قوپاللىق بولدىمۇ قانداق، ۋەتەنداش؟ ئىككى دۆلەت، ئامېرىكا قوشما شتاتلىرى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دىپلوماتىك مۇناسىۋەت دائىرىسىدە ھەر قانداق گەپ دىپلوماتىك دائىرىدە، دىپلوماتىك مۇناسىۋەت دائىرىسىدە بولۇشى كېرەك قائىدە بويىچە. ھازىر بۇ فىلىپپىن مانىلا يىغىنىدا مۇشۇ توغرىدا توختىلىپ، ياكى فىلىپپىن جۇڭگو مۇناسىۋىتى توختىلىپ، فىلىپپىننىڭ كەينىدە ئامېرىكا قارا قولى بار، ئامېرىكا قىلدى بۇ ئىشنى دېگەندەك ھېلىقى ئۇرۇشۇش، تالىشىش، ئوق چىقىرىش، كالتەك بىلەن ئۇرۇش دېگەندەك ئىشلار. بۇنىڭ قىزىق گەپكەن، بۇ ھەرىكەتنى قىلىۋاتقان جۇڭگو ئۆزى. كالتەك بىلەن فىلىپپىننىڭ ئەسكىرىنى ئۇرغانمۇ ئۆزى، مىلتىقىدىن ئوق چىقارغانمۇ ئۆزى. بۇنداق تۇرۇپتۇ. ئۇنداقتا بۇ ئىشنىڭ، بۇ ۋەقەنىڭ ئالدى كەينىدە ئامېرىكا بولسا، جۇڭگونىڭ كەينىدە ئامېرىكا بار دېگەنلىكمۇ ياكى فىلىپپىننىڭ كەينىدە ئامېرىكا بار دېگەنلىك؟ بىر دىپلومات، ئۇزۇندىن بېرى ئامېرىكا بىلەن باردى-كەلدى قىلىۋاتقان بىر دىپلومات سۆزنى بۇ دەرىجىدە قوپال، بۇ دەرىجىدە ئوتتۇرىغا قويۇش سەل قولايسىزلىقمۇ نېمە، ۋەتەنداش؟ مەن شۇنداق ئويلاپ قالدىم ھە، ۋەتەنداش. لېكىن بۇنى ئۆزى بىۋاسىتە تىلغا ئېلىپ، فىلىپپىن ۋەقە تەرىدە ئۇنىڭ كەينىدە ئامېرىكا قوشما شتاتلىرى بار دېيىشنىڭ ئۆزى ئارتۇقچە گەپمىكى دەيمىز ھە، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، جۇڭنەنخەيدىن يىغا ئاۋازى ئاڭلاندى. پارتىيە قورشاۋ ئىچىدە قالدى. دۇنياغا نەزەر. رۇڭيەن، 7-ئاينىڭ 22-كۈنى. مۇشۇ قىسقا خەۋەر ماڭا غەلىتە بىر تۇيۇلدى. قاراڭ، جۇڭنەنخەيدىن يىغا ئاۋازى ئاڭلاندى. يىغا ئاۋازى ئاڭلاندى. دېمەك، يىغلاش نۆۋىتى جۇڭنەنخەيگە كەلدى. يىغلاش نۆۋىتى جۇڭگو كومپارتىيەسىگە كەلدى. يىغلاش نۆۋىتى شەرقتە مەن باش كۆتەردىم دېگەنۇ، لېكىن ئۆزىنى چاغلىماي شىلتىڭاتقان بىر دۆلەت، ئاتالمىش جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى كەلدى. جۇڭنەنخەيدىن يىغا ئاۋازى كەلدى. بۈگۈن بۇ ئاۋاز كەلدى، ئەتە يەنە نېمە ئاۋاز كېلىدۇ؟ ۋەتەنداش، مۇشۇنداق تەھلىل قىلىمىز، ۋەتەندىشىم. يەنە بىر خەۋەر، ياۋروپا ئىتتىپاقى تۇيۇقسىز تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى قوللايدىغان بولدى. تېز كۆرۈڭلار، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى دەرھال يۈكۈنۈپ، كەچۈرۈڭلار، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو بىلەن سۆزلىشىشنى تەلەپ قىلدى. بەلكى مانىلادىكى سۆھبەت باشلىنىش، ئېچىلىش ئارپىسىدا يۈز بېرىۋاتقان ئىش بولۇشى مۇمكىن بۇ، ۋەتەنداش. تېخى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو ۋاڭ يى بىلەن كۆرۈشمەي تۇرۇپ، يا كۆرۈشۈشكە تەييارلىق قىلىۋاتقان مۇشۇنداق پەيتتە بۇ خەۋەر ياۋروپا ئىتتىپاقىدا يېتىپ كەلگەن بولسا، جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئالدىراپ تېنەپ، ۋاقىتتىن بۇرۇن، ئەلۋەتتە بۇ يەردە ۋاقىت كېرەك، مۇستەقىللىق مەسىلىسى دېگەندە، ياۋروپا ئىتتىپاقى ئارىلاشتى دېگەندە، ياۋروپا ئىتتىپاقى قوللىدى تەيۋەننى دېگەندە، بۇ يەردە ناھايىتى جىددىي ۋاقىت تېزلىكى بار، ۋەتەندىشىم، ۋاقىت جىددىيلىكى بار. ۋاقىت جىددىيلىكى بار. شۇڭا تاشقى ئىشلار مىنىستىرى جۇڭگونىڭ ۋاڭ يى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيوغا جىددىي ئىلتىماس قىلىپ، مەن سەن بىلەن سۆزلىشىمەن، كۆرۈشىمەن دەپ. ئېھتىمال بۇ ئىش مانىلا تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىدا يۈز بەرگەن ئىش بولسا كېرەك. خىتاي تىلىدا جەنۇبىي تىبەت زاڭنەن، تىبەتنى خىتاي تارتىپ ئالامدۇ ھىندىستان جۇڭگو چېگراسىدا پارتلاش يۈز بەردى. يەر شارىغا نەزەر تور بېتى، 7-ئاينىڭ 22-كۈنى. ئەمدى بىز ئارىلىق سىلەرگە نېمە دېدۇق؟ ھازىر ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى تەييارلىق قىلىۋاتىدۇ. جۇڭگو توغرىسىدا، جۇڭگو نېمە؟ جۇڭگو كىم؟ تەبىر بېرىدۇ. تەيۋەن توغرىسىدا، تەيۋەن نېمە؟ تەيۋەن كىم؟ تەبىر بېرىدۇ دېدۇق، ۋەتەنداش. ھازىر بۇ خەۋەر كەلدى. ياۋروپا ئىتتىپاقى تەيۋەننى قوللاشنى، تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى قوللاشنى قارار قىلغان بولسا، ئۇ خەۋەر شاۋلىنسىنىڭ خەۋىرى جۇمۇ، شاۋلىن مالىيەسىنىڭ. قوللاشنى قارار قىلغان بولسا، مانىلادىكى سۆھبەت يىغىنىدا جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنىڭ ئالدىراپ تېنەپ كۆرۈشۈشنى تەلەپ قىلغانلىقى بۇ بەرھەق. باشتا ئېيتتۇق، 90 مىنۇت سۆزلىشىپتۇ دەپ. ئەتە ئاللا خالىسا، سىلەر بىلەن بۇنىڭدا يۈز كۆرۈشىمىز، ۋەتەنداشلىرىم.